روزنامه تاریکه ve serek ziyan neve ve serek ziyan neve. Ve serek ziyan neve ve serek ziyan neve. Şehit Rülegar Ömen'e. İşkenceya İrol İmrali li ser rêbertiya me tê meşandine. Wek gelê me welat Parêz dizane beriya niha du mehan meha îlonê de ji xwe ve nav lê hatiye kirin saziya dijî şiddetê, dijî işkence, CPT nûçeyek belav kir ku li İmraliye birêbertî re hevdîtinek pêk hatiye. Piştî wê demek kim pêve neçû nûçeyekî din belav kir. Em wek civaka Kurd îro bi gumanîn taybet wargeha Mexmûr.
گلو سیپیتی هفدیتم برێبەرتی را کریه یا نکریه روشا رێبەرتی جێگیره آن نجێگیره تەندروستیاوی جهده یا نجهده ev hemû tiştane guman şmera çê dike îro faşîzma devleta Tirk işkenceya li İmralî di şexsê rêbertî de li ser gelê Kurd didi meşandin sîpîtî jî kiriye şirîkê xwe yê vê îşkenceyê polîtîkayekî wisa qirêj îro devleta Tirk didi meşandin ji derve jî wekû aynen destê wî têde wekû xwe didi axaftin ji bo wê polîtîka îro devleta Tirk polîtîka qirêj ya ku li ser gelê Kurd didi meşandin xebera wan hemî jê heye ev kompleyekî navdewletî ye kompleyekî xebera wan hemî ji hev heye dixwazin gelê Kurd qir bikin ji bo wê em wek gelê Mexmûrê wek civaka Mexmîr hemû îşkenceyên li ser rêbertî devleta Tirk di du pêkanîn em şermizar dikin em saziya sîpîtî ya ku nav xwe kirî pêşîlêgirtina îşkenceyê em dawetî erkawî dikin demek ji demekî zûtir derheqê rêbertiya me de agahiyên rast bidin agahiyên şaşopaşo nedin eger îro hûn wek saziyekî navdewletîn tenduristîn însanîn divê hûn agahiyên rast bidin hûn li pey dîktatoran li pey xwînmijan li pey dagirkeran nekevin talîmatê wan pêk neynin em wek wargeha Şehîd Rostem Cudî û civaka Kurd we vedixwînîn erkê we hûn demek ji demekê zûtir derheqê rêbertiya me de agahiyekî rast bidin ji bo wê em dibêjin bimre hemû dagirkerî bimre hemû kesên ku di vê komployê de cih girtîn bijî serok Apo bijî berxwedana gerîla bijî berxwedana wargeha Şehîd Rostem Cudî bijî serok Apo bijî serok Apo bê serok jiyan nabe bê serok jiyan nabe bê serok jiyan nabe bijî berxwedana gerîla bijî berxwedana gerîla bijî berxwedana gerîla جريتو سرسري كوتي خام شهم زارتكين ام چنو سي بي تي گتی چی دف سری کوتی قومپلیگیل کرده هات کرن اوا قومپلیگیل کرده هاتی کرن گچیا حتی شش هیوی ما چت نویروزی اوا قومپلیگیل کرده هات کرن گچیا هفدیتم سری کوتی ما راجع چوا سی پی تی چیا اوا هفدیتم سی پی تی رنا کریا چمو وی رنا کریا هفدیتن اوا هیرکان نبور روشی چیا نبور روشو بی شری باش روشو دنیای با وتشتو چیا اوا ها بو برجواندی خواهد چیی بو ویدیو دولت و ترکو چیی اوا نه اوا چیین بیج سر وی روشو دنیای سر نخواشی سر وی شری سر کیمیا بارانه سر نه سر وتشتو چی وی هفدیتن سری کوتیوما اوا برجواندی خواهد دولت چی وی هفدیتم سری کوتیوما را بکه چی وی قاعده سری کوتیوما هفدیتن قبول نکه چما هفدیتن قبول نکر گه آبا برجواندی دولتی یا آبا نه سر روشو شر سر روشو نخواشیه اب نخواشیه های هندی اب قملر سر سری کوتیو ما به تجریب سر سری کوتیو ما به سر بتین مایا بتین دولت وجگه نه سر ماتن دیتی بیچه هر چهار پرچه کردستانی جدار وی کردو هندی دولت دنیای ترکووا سری کوتیو ما نهجال جدار واویو تیجیان هر دردی اوه هاتیو کرن چی چمگونه سری کوتیو ما بیو برشیا مانا او خو کسی واگرتیا مانا مولی کسی خوریا ام برشت خوزی بروتیو گلوت خوزی و کاویت خوزی سری کوتیو ما یو برشیا نگه مفتو چورا سری یل دست سری کوتیو ما دا هرگی سری کوتیو ما در که زندانی هنگی مفتو چورا سری وید که بته چورا سری گل دنیای چید بش ترکو را چید بش کرد را چید بش عرب را چید بش هر کسی
جه خال ویدیو زیدات که ام فرق جدوه نو ایخینب تا اولو ام نو ایخینب تا آزمانو چون ام موفق خودگری موفق ما ام موفق خودگری ام کم ام بجی کم لگو خوا ام زونوبین انسانی که ما کردو جهبته چمو ما کردوته شمولو ما دار ایخته ای که عرف این دونته دا ام اوخو خود از کسی نو باردی ام بش سری کوتی خوای حتی دم لخینو ما دایی کو مایا موفتن امه و تجریتش کینی امه سری کوتی خو آزاد کی تشتو ما و بیت دایک امه الحولی بی امه سر بیوی هی و برجو و چی دم و دنیای دا امه سر بیوی نم سری کوتی خو رزگار بکی امه دایک شی و رش ام هول خدا نوروزی امه سر بیوی ام بارشت خوزی ام یه بارشی ام یه بروتیی ام یه وکهویی وای هی بیچ جن جیون آزادی هدی جن الحولی به آزادی جن الحولیه ام آزادیت خوزی ام به تجریت سری کوتی خم به تجریت سری کوتی ام شهم زارت کی ام بیچ شهیدن ما نومره بجید سرک او به بجید سرک او به سرک ما جیون نوبت